جي. ته همراهه ٻاتا هيڪ جيڪو سي آيو پئي ته ٻي جو سمهون پئي آيو ته واڙي ڪا تو ڊاکڙ. سنڌي ۾ ٿوري سنڌي ۾. اهي ۾ هاڻي جيڪو سو معنيٰ ڀيڙا ٿيا ته هن ڇا ڪيو ته هڪڙي ٻئي کي جيڪو هن نشا ٻشا ليا ته ان جي صحبت ٿئي وئي. عمل پاڻي ليان تي، ٻيڙي ٻجي پيان تي، خوشي ڪريان تي. پر هن چيو ته پان پاڻت منجهه گنات به ڪنداسون. تڏهن هن هڪڙي چيو، تنهنجو اولاد ڪهڙو آهي؟ چيائين، منهنجي چيائين جيڪو ته معنيٰ اميد آهي. تڏهن ٻئي هن پڇيو، تنهنجي؟ چيائين، منهنجي به اميد آهي ته پان ڪوٺا جيڪو معنيٰ پيٽ جيڪو آهي سو معنيٰ ڪرپي ڇڏاندو. تنهنجي ڌيء ڄائي، منهنجو ڇوڪرو ڄائو، يا تنهنجو ڇوڪرو ڄائو، منهنجي ڌيء ڄائي به سڱ بڙ ڪنداسون. چيائين، ڀلي. هاڻي چيائين جو هڪڙي جي ڄائي منڪي، هيڪڙي جي ڄائي ڇوڪريو. هاڻي انهي جيڪو ٿالهيء ۾ ويهاري، انهي کي پرڻائي چونريون موريون ڦيري ڇڏيا. ته هڪڙي جو نالو نينگري جو نالو هو ماروئل ۽ ڇوڪري جو نالو هو ڍولو. ڍولو خاشو جوان ٿيو ته ان پنگهڙ گڍ ۾ ويو اتي وڃي گهوڙين جا جو ان واپار ڪيا. ته ماروئل چيو سهيلين کي، چي ڏيو خبر، آن جا هڪڙا ويهان پيا ٿين، ٻيا مانگا پيا چين، ٻيو پرڻو پيو. مون تي نڪي مانگو اچين ٿا، نڪي ويهان ڪرين ٿا، نڪي ڪو هي ڇا ڳالهه آهي؟ ته سهيليء چيو، مرين تو ڪي پرڻائي ڇڏي آهي. چي ڪنهن کي؟ چيائين، ڍوليو، رهي ڪٿو؟ چي پونگڙ گڍ ۾. چيائين، هاڻ جو هن کي هتان ڪئي نموني ڪڍان؟ ته گهر جو مڱڻيارو هن کي چيائين، وارو ڪر، ڍولو مون کي ڳني آڻي ڏي. چيائين، هي ڪم چيائين منهنجو. هاڻ سائين جيڪو سو مڱڻيار پنهنجو جيڪو سو معنيٰ ڪينرو ساهه جائي. هو کڙي جوئي وڃي جيڪو ويٺا ته ڍولي جي نسبت مارڻ هڪڙي هن سين لڳي. ته مارن ڍولو ويٺا هئا. هاڻ وڃي مڱڻيار ويٺو. هاڻ ٿو گهين ڏي. چي جڙ پونگڙ آڙو ڌان ڊانکڙي بڙ هيٺ تلوڪا ٿاپڻ ٿاپيا ن ڍولو مارو ٻئي پيٽ. چي اک ڪاجڙي ن مک سيپلي ن ڏتان ٻٿري سي ٻان ڍولا ته ماري ماروئل ڄڻ لڪ ولڪ ليلائي. پڇي ڪي پن جهڙي پتڙي ڌوٻو ڏکائي ڌان ڍولا ته ماري ماروئل ڄڻ ڪسيوري ڪمان. ته هن گهينيون مارن چيو ته هاڻ هي معنيٰ ڳنيو ٿو وڃي. تڏهن جو مارن چيو ته ڏاڍي ڪينرو ڪنڌ ۾ ٽوڙان ڀيڻرا تنت، هوي ڏاڍي ٻوليو ته جهورا چونڪيرا چاري ڏنت. تڏهن مڱڻيار اٿيو. ڪي ڍولا ٿا ڪا ڍور ڀلان، چرين بن باس، ڏن آٿ مين، سانجهه پڙين، ڪرين گهران ڪي آس. مئا ڍولا تون ڍوران به ڪنائي گيل، جو ڏينهن آٿوء ٿو، ڍور وٿاڻ ۾ آئين ٿا، تون پڇو گهري ئي ڪونه آيو آهين. هي مڱڻيار روانو ٿيو، تو مٿي رات رو ستائين، ته ڀترئين پاسي جيڪو سو ڍولو ستو ٿو، ٻاهرلئين پاسي مارن ستي اٿي، کٽ هيڪي تي. ڍولي نه هيو گهين جيڪي جهات پيائين، آڻي نونهن سين جيڪو ڀت تي پيو ليٽا ڪڍائين. تڏهن ٿي مارن ڪهي، ڪه ڪيا ڍولا سوئو اڦرانڊا آن، ڪيا کوترو نک سين ڀيت، جا ماهلي من ۾، ڪا چوڙيلي چڙهي چت. توکي نڪي ماهلي من ۾، نڪي چوڙيلي چڙهي چت، پاٽڻ گڍ ۾ گهوڙا وڪجين، او سودا چڙهيائين چت. مٿان ڏينهن ڪو، هي ڍولو هلي جيڪو جائي وڳ ۾ جائي اٿ ڏاگهو ٿو ملائي. تو ڪرهيا ڀيٽان جيڪو وڏيان وڏيان ٿنڀيان تي، ڪيا ته منا ڪو مانجي ساسري، ڏينهن تي پهچائي تو ور ناگر ويل، آن سڦڙا پن، ٻيجا کارائون ڪوئي منا پهچائي تو ڪوئي نه ٻوليا. هيڪ گريو توڏيو ڀيٽو ته اهو ٻوليو، ڪيا ته ڍولا جي ميم ته چڙهين، تو ڏينهن ڀيٽي ته نه ساسري هلي ڇڏان. تڏهن ڪري ٻيجا نه ٻوليا مهيا، تون ٻوليو ٽيهاڻا ٽوڏ، تنهن مٿان چڙهي زور ڏيان ته تان ايندڙ ٺوڪين ڍول. توکي ٻيجي ري مائي چرين کارا کٻڙ، مانهن جي ماء چريا دريائون پيڏي ناگر ويل. جنهن ۾ ته چڙهين ته ڏينهن ڀيٽي هلي ڇڏان ساسري. هي سائين اهو نه پرو لي ٺاهي گڏ ڪري ٻڙهو ڪري اڻ چڙهيو. مارن ڪيان ٿي ڪي ڀائي هي جاء ٿو. تو اهو اٺ تي ٻڙهو پرو ڪري اڻ اٺ پرو ٻڌي اڻ دڪان تي گيو ڪو سامان ٻيو لڻ. مار لکي ڪتي ٽڪي جي ڪي پري جهوري اڻ اها پڳان ۾ جو سٽڪائي ڇڏيان ٿي اونچليا مار. هي سائين جو ڍولو آيو اٺ نه جهيڪي چڙهيو تي مار نه آئي. ڪيان ٿي ڍولا تون ٿا جانء ٿو منا پار ته ڪين ٿو ڏئين. تڏهن ڪنهن ته ڍولو ڍاري اچڙين مارن تون لهي، ڪي هون پٺي جو پڇلي ڍاري تي ڍاري آسرو پلي جائون ٿو، باقي تاجي مرضي. هي اها روانو ٿيو اهي ته اٺ پڳا ۾ ٽڪلا هڻن، وک کڄين، ڏينهن آٿوڻ ۾ لڳيو ته ڍولي نه تي گهي. ڪي ڏينهن گيو ڏري ڏونگري نه وهيا گيا وڻي، ڪاري کاري ڪڙهيا تي روليو رڻ سڙي. تڏهن ڪريو ٻوليو، ڪي ڪڌ هٺا پڳا رين ڪڪرين، ڍيلي ڇڏ مهار، هلان ڍولي رين ساسرين، گهر گهر ڏيان جوهار. تو اهي ڪهڙو ڪم ڪريان ته ٽڪلا پرا ڪڍيان ته ڍلي ڇڏيان ته مهار، تو ڏيو ته ٺڪيو کڻي. سڌو ماروئڙ لاء جيڪو سو مانيان گانء جائي پهتو. تو ماروئڙ جيڪو ڪنهن تڙهه مٿي ڀيٽي ٿي، ان اي اٺ لي آيو پي. ته مان ڏٺان ٿي، شڪ ڪريان ٿي، الله ڀولائي ٿي ڪيان ٿي، ڍولو اٿئي شڪ ناهي. ته ڏاوي هٿ ۾ ڪامٽي، ڏکيڻي هٿ ۾ مهار، مارڻ کان اپڻي ماروئل ڪهي، اي آهي جيڪو سو مانيان مان جو ئي ساٿ، ڪيان ٿي مان جيڪو ساٿ وارو آهي الائي ڪيو آهي. تو هيء توڏيء مٿان مهار پئي ناکي ڇڏيان ٿي اواڙي ۾، آن هيء ماروئل ڪهڙو ڪم ڪام ٿي کڙي، توڏيء ٺڪا ٿي چپ تي ڪرائي ڪري چپ جي سير تڏهوڪي پيل آهي. توڏيو چپ چنڊي پڇو وريو آهي، ان مارڻ هڪل ڪريان ٿي. او اي ماروئل! ڪيان ٿي تون ڍوليرو ڪريو، هون ڍوليري نار، تين سٺي ڪامٽي، مين سٺي گار. ڪيان ٿي هون ڍوليري جيڪو سو معني استري آهيان، تون مهرباني ڪري پاڻي پي. هي پاڻي پياري، ڍولين تڙي گهري ڳئي آهي ته اي رات را ڀيڙيا ٿيا آهن ته اينهاري دل ري ايڏي خوشي هلي، ڪيان ٿي ايڏي رات ٿئي جو اسين هسي ٻولي ڍوء ڪران. تو ماء ڪهڙي پئي، ٽن ڏينهن جيڪو ماء يڪي هلي رات ئي رات. ان اهو توڏا توڏيء جي ٻڌان تي گوڏا ٿي اوور جا جيڪو پيو. ٽيجيء ڏي لوٽو پاڻي جو ڀري، ڍولو ٻاهر روانو ٿيو آهي ته اهو توڏيو جيڪو مٿو اوور پيو ڌٻي، آن ٻيٺو توڏيء ڏٺان ته. تردو توڏيو ڪهي. ڪي ڪاري مٿيرو ماڻسيو ان ڍوڙي مٿيرو اونٺ، بي گڻي سين گڻ ڪيا ته ٽاڻي ٻڌا ٺونٺ. تڏ جا توڏيو اٿ گيو مري، وار ميڙا ات نه بڻائي.